سورۃ الشعراء دری بلن دے سورۃ الجامعہ ذکر انبیاء و حالات را ونکڑی را جمکڑی خدا میں نصاب تبلیغ را جمکڑے ربط مکہ سے روضا ہے مکہ توحید فی البرکات ذکر کا اور پاکلی عدلہ اس رائے ثابت کا دی صورت کے اس نقلی عدلہ پر توحید معنی ذکر کی دانبیاء و حالات دوی مکہ کی صورت بھی ختم کرو فیصو فیکون لزاما فمنکرین و بازاب راضی دی صورت کی رائے نمونے پیش کی کیوں گویا قوم موسیٰ علیہ السلام نے شروع ہے پر طول مکذبین عذاب نہ راغلی ادیو جن ظہر رسنے واقعی شی بسر کی وہی کذبت کذبت قوم نوح کذبت عاد سمنا عذابون گورے تکذیب دوجنہ نہیں فقط کذبتم در مکہ کی صورت کے ڈیر زواجر بیان رب مشرکان دی صورت کے اور پسے تخویف دنیا ذکر کی بواقعات نام بیا دعوی دی صورت سرا تسلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم توس اور ماخذ بغائے درین سلورم آیا تھی اوسر خطاب کی لعلک باخون خپیت ان نشان نزل کل شم چتوائکم مخبتے گا دے تو سلے سے رٹو سورت تو لگا وہ طریقوں ماننے اول دو قرآن اس صرف ثابتی بلس طریقوں مانے باخر کے تسلی سا تسا کتاب بالکل رشی نے آخر کے بدائے لس وجود ذکر گئی ندا گرائے نمک کے اخلاق المشرکین نجا المومنین پو واقعات سرا ہمیشہ اللہ مشرکان تباہ کرنے عموماً علیہ نجات ورکڑے رہیں دب سے بستہ اوقت کی میں ندار ودریم دار آخر کے دو قرآن نے تو دو شبات جوابات پکئی دا کہانت نہ رہے ادا شعر نہ رہے سلو آخر کے تیزی اور کی بداوت بانے پنجا آداب ذکر کے پنجم دار اس بری کے ذکر دو تعریف رب العالمین نے اللہ موسیٰ علیہ السلام آخر اور ابراہیم علیہ السلام آخر کے ذکر کے کہ رب چاہتا ہوں یہ عالمین صدائی میری تفسیر اس دکا پگم یارت کی باقسام شرف فی دعا فی عبادت فی تصرف مجموع لسائت ان کی راضی وہ امدار ہے وہ اسماء حسنہ نہ اتو اسماء حسنہ اور صفات فعلیہ یو سلیخ ذکر کری دا دلل توحید بھی اور پر اس رد تسلی رسولوں پیدا کی کہ اللہ دا توحید دوبارہ دل عزت کی خلاصہ سورت دادے کی بدری بابو نہیں اول باب دے مختصر اول لسیات پورے دکاولن ترغیب دے للقرآن شدید توجہ کے بیار پسی دار سورت ذکر کی بدرین صلی اللہ علیہ وسلم کی پائے کے اور پسی پنجم آیات کی زجر ذکر کی بل اعراض شپگم کی زجر ذکر کی بے تقزیم اور تخویف اوم کی زجر ذکر کی بل انکار دلیل عقلی نہ العقلی اوماتم کے اثر و زواجر بیا ذکر کی اہلاک دا منکرین و انجا المومنین اللہ با منکرین تباہ کی اور مومنان تب نجات ور کی دا بے سرنامہ دی اور اس رٹول سورت کے بعد اللہ فضل اتکر تراؤڑی میں آرے واقعے سرب لگی
بسم اللہ الرحمن الرحیم پنوں دا اللہ چون چتوالے دا کلام دا دلیل دے عظمت شان دا رحمان دے عذاب زد نہ ورکی آسیان تا رحیم دے جون دی کئی زنا دوستانو پلو پ توفیق سرا خبر رچے اللہ پر رضا کی تاسیم دا اجاز دے بل طرز وانے قطع بعض ہوئی گئے صفات دا اللہ تبا کی شارہ مناسب دا صورت سرا فیسرے من اللہ خاون دا تولیم دار اللہ تعالی قدوس دے و سلامتی اور کو ان کے ہم نے دار اللہ تعالی مالک و مجید ہم نے دی واقعات کی دادی کر اللہ پر طاقت کھولے چالے بد سلامتی اور کرے اور چا بانے مجد مانے عظمت قائم کرے عذاب اور کرے بازی کے شاردہ تو آج سیمیم کی اغنیزی واقعہ دا موسیٰ علیہ السلام پائے کی میقات و تور ندار بریسین کی رائے اشارت سلامتی آتا پا قومون بانے شدام بیا و تصدیق کرے رہے قومیم کی حالات در رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشارہ دا صورت باخر کی ذکر کی زکا محمد صلی اللہ علیہ وسلم نے کہ دے رشتی نے اور کتاب رشتی نے تلک آیات الکتاب المبین دائشتا سوار ہے داور آیتو نرید کتاب چخکار بیان کو ان کے رہے دے لفظ کی اشارہ شورے تچپدی صورت کے دیر عبانت تے دیر نقلی دلائل دی واقعات دی قل علق باخ نفس کا لا یکون مومنین دل علق کی ماند استفام پرتے استفام انکاری بخاوی دی سڑے زان مرے خپا کی زان مڑ کی آیا تو وجنی خبزان در آدر وجنی چی داخل کی مان نروڑیم دا چل کے مانے مکہ ہوگا دی دوئی تسلی اور سورہ کاف کے ویل اداولی سڑے کی دخل گان نویا صفان الدوازے کا تفصیل سے ویلو ان تک یہ اوڈیل میں تکذیب ہو اللہ دبارے ولد ثابت ہو زکائی کے ویل لال کباخ و نفس کا علم یومین بحاد الحدیث اصفا ادے کہ نفس آدمی ایمان اللہ یم خفتی گا ولی نشان نزل علی من السماء آیتا فظلت اخنا عناقم لا خاضعین کم وہ غارو دلی ایمان ونازل بکو پری باندے اسمان آیتا یو نخان آب سنگئی شبا دلی سٹو نبی آغی تاجدی کن کی اللہ ز کول شم دا سے اثر ولے گا معجزہ یا بل سبب دا کول بہ بیا مجبورن ایمان راوی لیکن مجبورن ایمان اللہ تا منظور نہ رہے کولی شی اللہ کولی شی سٹونا بے عاجزی ہو کی تا قام خبر یا نا کو لکی مشران تا انق د قوم سی جائے مشر یا نا پوری کی ڈیرو ڈل ہوتا ومایتی من ذکر من الرحمن محدثین اللہ کانو عنہم مورزین دادیو سا آدم ایمان ذکر کی داخل کی ایمان نروڑیم دریز جرون اول دار یا من راضی دیتا سیاد آشت رحمان دا طرف نائشن ویدہ رات دل محدث من محدث و لیتیان یا محدثی دی بھگوان کی سورہ انبیاء دویم آیت کے تیر شو ادو تفصیل دا احوال دا غافلین وصرے یلعبون اولاہ یترم ذکر کرو ادو تو صرف اعراض ذکر کی مگر دی دائنہ مخڑیم ذکر قرآن کریم رائے
پائے کہ خاص مسئلہ اللہ تبارک مکی صورت کے دادی نے اور دنمکھ تینواڑ فقط کر ضرو فسیاتی ممبا مکان بھی استاذیون پیراس وسی بیا تقزیب ہی کرنا یقیناً دی بیا تقزیب کرے زر شراب شری تا خبت دائے شری بے بوئے مسفرے ٹوخے کولے امبائی عقوبات عاجلا عذابون سزاگان چیتا عاقبت ہوئی ولم يروا الى الارض كما انبتنا في عام كل زوج كريم دا کوئی یو دلیل اخلی دے اسلے ذکر کرے زجر دے پیراس سنا دلیل اخلی نا لکہ سنگ چے دا قران ندی مخڑے نا اخلی ادل سکے سیدا نزدی نزدی دے لکہ زمکا بابائے کی بوٹی دا کو نزدی ادل لری کنا ددینم داخلہ کما کھڑے ایا دی نو کو یز مکه تا ش سن راز غن کړي مون به کې را ف سم بوټو نا فائدہ من کرامت د بوټي سي مان لا فائدې هر بوټي کې بیا زوجیت ته نو ماده او نری پکې خود دې دې تم نو ګوري عالم یارا اعراض کې ان فی ذلک الایام ذالک یہ اشعار ہے زمک کی کم نبات آتے ہوئے بوٹی ہوئے پدی کی لایت ان خام خان دلیون توحید سرے یا ذالک یہ اشعار دا قرآن کریم تا مکی سے تلک آیا تم کتاب کو تے اشعار شو یقیناً پدی قرآن کریم کے خام خان دلیون آئے برتون عزیز توحید وما كان اكثر المؤمنين ندي اكثر ذي خلق ان ایمان اور ان کی کان دو وجود د دوان د پارو ددی پر دماغ کے ایمان راضی نہ نو ان ربك لو العزيز الرحيم يقينا صار به زور اور پر دشمنان تواب کی رحم کو ان کے بدوستان میں بچوے کی دام مقدمہ شبرات الاستحلال کل صورت دوبارہ وَإِذْ نَادَى رَبُّكَ مُوسَىٰ أَنِ ائْتِ الْقَوْمَ الظَّالِمِينَ ددی دن اس دویم باب دے لہو گد دے یو سر یو نبی پوری چلی دیکھ دو انبیاء علیہ السلام واقعات ذکر کئی ہر واقع کے لیے فیدی مجموعی دار یو خدا عدل نقلیہ دی پر توحید بان سورہ فرقان والا مسئلہ بان دویمدار دا نمونی دی دا عذاب پا منکرین باندے کذبتم سرائے متعلقی کذبتم تکذیب دا وجن عذاب درم دا تسلی دا مومنان نبی صلی اللہ علیہ وسلم مومنان تش اللہ وزن نجات در قیم آج خبری بائک دا درے دری آیت نبی آتش پیتا پوئے واقعہ موسیٰ علیہ السلام دار واقعہ حاصل وجودہ ذکر کرو پری کے مقامات دی اربع سلور مقامات اول مقام دے اول سایت پوری پری کی ذکر کی رسالت موسیٰ علیہ السلام اور دو یر ذکر کی دا اغیت نلر اکڑی دی دارنگ ضرور پبارک کے دعا رسالت علیہ و قبول کری دا اور مقصد ذکر کی دا رسالت دام اور سورت دیش واقع ہے موسیٰ علیہ السلام پر تفصیل سے روڑی لگا سور عراف و سور توہا ہونتا پائی شورو دیو زینہ کروا دے بل زینہ کہیں جب نفس بزدار ہے شرہ بوازو کو موسیٰ علیہ السلام تا شفران للر شام دینری ویلی چھ مدین نراروان پلار کی شرط اور رولی دا ابتدا قریب دا واقع ہے اگر ابتدا دا اعراف تا خوانتے خود ابتدا نویلو کنا چنگا موسیٰ علیہ السلام علیہ گا فرعون تا بی آیاتنا دلتے داغین مخکنے خبر کئی حد تک یا نو ہاں
وَإِذْنَادَا رَبُّكَ مُوسَىٰ نَيْتِ الْقَوْمَ الظَّالِمِينَ وَإِذِ بَارَ وَرَسْلَامَكِ الْعَزِيُ الرَّحِيمِ وَاقِعَةُ وَانِذَا تَفْقِي حکم و اخشی آواز ورک سارا موسیٰ علیہ السلام تشلار شد قوم ظالمان و بسیم دی تجمالی نداوی تفصیل سورت وا کے تیر شو زگیل تپرے ہو اغس پلی و خطر ذکر کرا قال ربی انی اخاف ان یکذبون و یضیق صدری ولا ینطلق لسانی فارسل الی هارون رب زخرا ولی علیکم دذینا شدی بزمان تکذیب کئیم ہر گلے شدی زمان تکذیب کی نہ زمان سینہ تنگی اپ تکذیبان نے سینہ میں تنگ شین بیا میں جبان چلی ردیو جن پیغام لے گھر ہارون تم او مسر رسول کا زمان مر گئی اسباب ذکر کو دعائے ول ذکر کا صلی اللہ ہارون سبب دارے تقزیب اوشیم بیا وزخ خفشم وزخ خفغان زمای جبن سلیم دا بل سر مرتب کری دا مقصد نے سر جبت اس چاڑی تو اقدا ہو بکی کہو بکی سورے تو آگ کی رائے دعائے وہ اختلے گا او زمان تقزیب بم دے ہو جانا کئی کہ مالا غصر آجی جبن سلیگی نا حارون سرے چرے نرم سڑے رے گرم سره نرم پکاری بل مطالب دا ولهم ملئ زم مفاخاف ان يقتلون د دې فرعونانو په ما باندې یو ګنا ده نو زه ریګم چې یو ما قتل کیم د دې وسې چل کوم دعا به کې پټه ده دې نه الله ما بچ کې وګوره ولهم ویلي سمونه د الله تعالی ګننګار خونه ده کہ خلق کی موسیٰ علیہ السلام گناہ کرے گناہ کرے خود فرعونیان گناہ کرے لہم ددی مجرم دے رہی سڑے وجل رہی یرے گم سے ماں پایا بدلہ کے وقت قتل کی ادو خوف رہی قال کلا فزوا بیاتنا انا معکم مستمعون اللہ فرمائے چلے دا دانشی کے رہے جب اس نے خبر شرعی نے کی نو لا سے تاسو دوارا بی آیاتنا نو دوارا شیوی نو مخکنے خبر والا امان اللہ اگر اجابت مشو سنگل لرش زمان موجزات والے یقیناً زم تاثرہ اوریدن کے اللہ معیت سی بل استماع فاتحہ فرعون فقولا انا رسول رب العالمین ارسل معنا بنی اسرائیل دیتوی دعوت رسالت و مقصد رسالت دوارا فرعون تا لرشائیم اول دعوت دربار میں شروع کے ورطائے منگا گورے ہر یو رسول رب العالمین دوارو کار یو دا کہتا رسول بیا مفرد راو سورۃ طہٰ کے مغل ہارون علیہ السلام نے خبر اہمیت ہو ذکر تسمیہ ویلا رسول اللہ رب العالمین کی شاعر تو اقرا زم در سالت مقصد سرے دلہ ربوبیت تخلق رابل بلا خبر اللہ دا ناسل مانا بنی اسرائیل اپنے دا آزاد کم سر بنی اسرائیل دی آزاد کے قدر دن شری کے بل زیادہ بلر شوخ پر دین میں چلا ہوں تو مطالبے دا مقام اول سے قال لم نربك ددی نا سلے اس دری کو مقام دے دری شاعت پوری دری حاصل دار جواب کی دسلور شبات و فرعون دے کہ دے شبات مبارک ادار صورت تفصیلی دے کہ فرعون سلور اعتراض نے کری بہ موسی علیہ السلام اغول جواب نے کری دی اور تفسیر العالمین دا پانا و ذات درف ذر رب العالمین العظیم اور اظہار کرے بہ دو معجزوں
داغن اور زیادت اللہ سے آت کیا والا شبہ قال علم ربک فینا ولیدان ایسا پالن کریم گا پخل کور کی بدا سے آل چی بچے رہے تو دی شبہ کسر تحقیر دے دے موسیٰ علیہ السلام احسان کولو سرا توڑو کے موسیٰ تربیت کرے تردوان عمر پورے موسیٰ دے عمر تیر کرے زمگا ڈوڑے رے خوڑے جا پراکو نے رکڑی ہی نا شکران زمان احسان ہم انہیں سے دت داول سوال دا ہے دویم داول غصفی نام من عمر کسنین اس آشے تو پم کے دف پلو من ڈیر کلو نام دیکھ سا مطلب ہے ماندا دے تا ڈیر وقت دل تا ترکڑے تا خدا مسئلے نہ کولے گا در کم جے عزت کری دیکھ دی سوال تے اشارہ دریم دا دے وفات تفال تکلذی فانت انت من الکافرین کڑے تا کار چکڑے لے او تو اذن شکرنا دے دریم شوا بدنامی باوا نے لگئی خدے کی داسی حیر دا پروان نے سلطان مبین شکن دا فعال فعال گردان دا میزان صرف شان شورو کارو تنشیلی چھ تازما سڑے قتل کرے دا متاثرو گورم نہ فال دفال تکلتی فال تھا کنایت کی لگیا ہے وان تبا وقت کی تو زمانہ شکرنا یا وان تمان تبا وقت دنے کا سلام نوی تو سنگ اس مسلمان شو دا ہو دری سوالات کی موسیٰ علیہ السلام جواب نور کری حبت ترتیب نہ لفظ نشر مرتب نہ ضروری ضروری سے مخ کی گئی پری سنے کی بدبانے دے بدنام سڑے دو جلے اول جواب کی حفاظت و زمان من الظالین کرو دا کار ما پاو کے او پاو کے زم دنا بے خبر ہونا ہم کار میں کرے تو بے خبر ہے کہ گر زلال دی دے کہ زلال مقابل دا ہدایت نہ لے بل اجماع دے نہیں چیز گمراہ ہیں پاو کی کا گمراہ ہوں کافروں سے دی داجت کی شجاع موسیٰ علیہ السلام مخی دے نبوت نہ کار کرے اقوت دے نبوت چلے خیر دے کامیاب گناہ نہ کئی نہ خیر نہ لوایا زلال معنی صورت فاتح کی مویل لس معنی ہے اور قرآن کی لس والے چلی دت مفسرین زمانے کڑی اول زلال مراد دے خطائیں زن پو زما شراقی فی و زما پو سبان امرین ما خود دا قتل ارادہ نہ کرے ما خود دا دفاع کو صرف ہماری سینے کی راسی ہوا نمان سے خبر ہے نما دلال ہے بس ڈٹیں گے نہ زو خطاشی مانس ما خود قتل ارادہ نہ کرے دی تو قد خطائی ہوئی زلال دو زلال پر مانس زلال اصل کی ہوئی آدم علم تھا نہ خبر ہے تھا مال پر تنوع چرا قتل دد چرا گناہ رے مس پتو سے قتل د کافر تفصیل قرطبی ہوتا رہا تفصیل کئی زب خبر ہوں ماں تو پری بارہ چرا اللہ ترم نہ سوا ہے ہونا واشی سب بنوجنی یا دا نوشی یا کافی سڑے وجل منری یا قد خطائیم سر تک گناہ دے دا زما پر شرک نہ ہوگا ما تدان نہیں ویلی اللہ نزدک آئلی کی ولم یاتنی ان اللہ فیہ شیعن فلیس علی فی ما فعلتو فی تلک الحالت توبیخ وان القد خطاؤن وفی وقت لم یکو فی شرن لا ینافی النبوتا پدا سے حالت کے اس قتل خطائی نے اور پدا سے وقت کے شری شری سو کا ممنا دکھ شر نما خلاف کرے شما گناہ کرے گناہ ہنرے کرے ادے جنا او سر نور مناظر ابدا نکڑا کہ نہ ادا چل لکڑو دا شما خود یری گی جان
نفقرات منکم لما خفتکم زستا سنو تفتیدم کل چیزیں ویریدم تک دا سبب دا پار دا فرار ستا سنی یراو اللہ نے یرنو دیکھی وزا بل خبر جواب کی چلو اس سفینہ من عمر کا سنین تاریر عمر تیر کر دے اور حال دارے چپا تا دا مسلین نکولے اس تک ہم لینے کہے اگر اذا کو وہب علی ربی حکم ہو جا علی من المسلین رب کو ما طرف زما پویا ازیو کا ظلم نہ مسلین نہ رسول علم ان اللہ ولا ورتے تک دما دیر عمر تیر کرو زکما اوف کے اللہ لا علم نور اگر نبوت وہ سرا کنا یہ سری سر علم نہیں مخ کے اور اس سورہ شین تو پر ایک قسم علامت یا ہے ہاں اول خبر دانی جواب تلق وقت کے دوئی اول خبر تو وڑو کے بچے منہ سر لے کرے جنگ سانو منا نو تلک نے مدن تمن حال یا نابت بنی اسرائیل دیگر مفسرین و اقوال دی تول بائے کی چلے دیشی اول دانے دار استفام تقریری دے ٹھیک ہے چار سر احسان کرے اگر سے کافر سڑی احسان ہے وہ مانا کیا وہ تل کا ادا چلے راستہ تربیت زما پوڑ اکواری کی رائے نے مت دے سی پما نزما دے درے و جن سے تا خادم آن جو کرو دمن اسرائیل نہ حضر خادم نم جو کرے دہسان دے منم تاغین خدمتون آغا صلی اللہ علیہ وسلم سے معاف کرم خپتا اور بچی لے بنی اسرائیل نے روسو تو پتہ لگی دے ہوگا ادن بے خدمت نہ آغا صلی اللہ علیہ وسلم دان ترخز نم یرے دا اسیانا دا احسان دے منم قدین روسو استفا میں انکاری و تلک منی اتلک نعمتون آیا دان سے احسان نے شتی بما بانز بادیم چتا ذلیل کو بنی اسرائیل لران پری و جوانی زامن دے ولا قتلل ناغی دا غیر دا وجن ز دریا تو عاشولم دریا ز سا کو ترا سم تا ز حجت کرم ستا بیوی ما تا ولد وی زما تربیت سا سکور کے ہوشم حاصل دار ز زما تربیت سا پکور کی دا استاد ظلم نتیجہ را کا کتا ظلم نہ کولے بنی اسرائیل دے ذلیل کو لینا فقط دا اولاد اغا خاص ذلت مراد ہے تا جو بخبر مور اپنا ساتلم کا خدا استاد ظلم نتیجہ رہے چھے بس اللہ تا کر رہا ہوا ستا دیکھے خیر ابزام رہا ہوا ستا پا رہا ہے قابل توجیب بری خدا استفام انکاری آیدہ سے احسان دے شتیب ماوانے کا علم انا بت بنی اسرائیل اشتا غلام ان جو کرو ذلیل کرو بنی اسرائیل لرام اخ زما قوم نے منہی نہ قوم فقط ذل دا قوم ذلت سڑی ذلت کی کہنا دا خط تا ذلیل کرے ما سمن یہ احسان نہ کرے خودی خواہ جرم نہ کرے گا جرم تو گورے نا جرم سر احسانات ختم شی دام پری کی توجیہ دے بیوبل احسان تھی گئی آیا داس احسان دے سے دے بما بان اس بارے تزما پال نہ کرے نہ ان ابت بنی اسرائیل تا خدمت نا غسل بنی اسرائیل نا زمیدار وغیرہ ای بو گٹ نہ کولا گٹ وستا فر او سب زما فر او تا زما فر لے زما گٹ لے فر لے اس تو زما د قوم اپما احسان کیجے پڑ دو تو یہ ہوئی سم پڑے گا رائے اور غزبل تپوس کو تلبیس اشی اس پخل کو قال فرعون وما رب العالمین دائے سلوان سوال فرعون ہی لا رب العالمین سوک دے ماما نے سوک دے تامک کے ایسی رب العالمین مرالی گلیوں ورد خمانی جلاش ترے خمانی موجزات اشترے رسولان نالی گی خمانی چاہ رب دے
وہ دینات کے اور تعصب کے اب تشیرے گا نظان لے اصل کی دعوی کو لد ربوبیت دم سر خود مصر میں باہر خلق نہ پڑے خود جو یہ بیدا مصر سے راتو لے دنیا را زدہ مصر رب امنا راتو لے دنیا رب امنا کا آغاور تو ایک تو عالمین نے پی جانے رب العالمین کی رب بندے مضاف عالمین مضاف ان لے تو سمجھے موسیٰ پڑے پوئی سے رب پڑے پی جانے رب ہمانی وہ دے تلبیس سکی بلفظ عالمین کی کئی اور ایک چیز یہ وضاحت ہوتا ہو کم تفسیر کی دا عالمین ویل موسیٰ رب دا اسمان نظم کے آئے سے دین جنس کے دین کن تو موقنی نہ کتا سو یقین کا وین کہ یقین کے نظائر ویات و صفیات و ستیات ددی رب سوک دے دغ طرف العالمین وی قال لمن حول ولا تستمعون دیر دیر متکبر دے گا جواب شور پکارو سے موسیٰ سرے مخام خبر کولے ند چاپیر خلق تنے آتا سکو اگنے دے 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 جواب تا دیت زان ہوئی زاننا غرض اک اگی تو اتاز دیت کو اگنے دے آدے سوئے عزت رب العالمین تب اس کو ما دے ما تد عالمین مانا کئیم دی بانے آئے قوم تے توجہ اکڑا قال غوتے ربکم رب آبائکم الاولین ستاسو رب دے ورب ستاسو مشران و مخکن ہو دے اس پہ سم الزام کیا تو چاہ پیدا کرے ستا مشران چاہ پیدا کرے دائی تربیت چاہ کرے دے دری مصر مخ کی تچنے دے انتظام چاہ چلا دار مخ کی نصف حجت دے اڈیر واضح دے نو پری باندې دے غصہ شو قال ان رسول لكم الذي ارسل اليكم مجنون وین بنی خلق دا یقین دا رسول چې تاسو سره علی گل شعر فی زعمه دا خو مجنون دے مازغه خراب دی اول فتوی یې سره دای اور سلوئی دامانے دزر پدائی سر دیتا اس سر آلے گلے شو قال ابو ذنور مزافتی رب المشرق والمغرب وما بينهما ان كنتم تعقلون مکی اطراف ثلاث عالم الثلاثه در قسم عالم ذکر کر بے انسانان ذکر کر وہ اطراف ذکر گئی رب دے مانے اختیار مند نے مشرق و مغرب آئے شریم جنس کی طول عالم اس مکبر کے داخل ان کن تم تاثر نہ تاثر کے آفلیم گرد مخکنی سر ان کن تم موقنی نہیں ولی اسمان نظم کو ماوین کی جی فکر ہو کہ یقین میرے پیدائشیم دیتی سبب دے یقین اور اطراف کا مشرق و مغرب و مابین تھے جو گورے دل عقل پکار رہے کٹول اطراف سری تنخ کاری دیکھیں کن تم تاثر ذکر اپنے مخ کی جو استاس و رب دے رب دابا ہو دے آئی کے دو سے سنی بھی ہوئی اغپی فتو پر اسے تلیے وانے دا لیون تو سے اس تعلق دے نو عالمین تفصیل ہوتا ہو کچھ عالمین ستا مصر یواز خونہ اسے تے نظام چلے قال لین اتخص اعلان غیری لعجلنک من المسجونین خبر در ربوبیت نو اور ربوبیت نے راخ ترا غزا اس کا الوہیت ترا ہے تو پر ربوبیت کے سلام سر عباس کے ماں اور الوہیت دے اور ٹھیک دزا دزا خلق و درزان نے الہ جو کروں اور خلق و لرے آلہ جوڑ اللہ خبزان در طرف نہ نویل موسیٰ علیہ السلام تکتاو گنا الہ حقدار دو بند گئے زمانہ سیوان ز بتاؤ گا زون دجیل والوں نام فرعون بم عبادت کو دنو آلہ و خلق دبائی سے زمان عبادت کرے ذکوت غیر یا غیر مراد غیر اذنی زمان پہ اجازت سر تعالی عبادت کی
کتا او کو دا سینو جیل تب روا چھو دے خلق کو سرے شکل عقل دا دی سر سے دلیل نہیں نو بیا زور کئی گا دے تو زور وئی قالا ولو جئتو کبھی شہی مبین ویل موسیٰ علیہ السلام تو ما جیل تا چاہے اگر چیز رو رمتا تے او دلیل کاران تو یکی اس پر موجزات ہو قال فاتي به ان كنت من الصادقين ويزر اور قطع درشتین نہ دلیل و فرعون پر ایک پیدا معجزہ سو پیش گیا رشتی نے فالقا صوف یا ہی صوبان مبین وغضوا لا غفل امسان اگا آغاج دہا وقاران لی خامار کی جوڑ شا موقع تیر شو تفسیر سرائیوں نے دستون پہم ملک اندیا رہے ونضع يده فإذا هي بيضاء للناظرين رئيس صف اللاس بطرحنا ویکت نگا تشبینو دپا دکت ان کو معجزات اور توفر اس بل مقام ذکر کی دریم تریو پنزو سپورے دی تر مقابلے مقام ہوئی دسائران سرم مقابلہ وان اگی اللہ تعالیٰ مغلوب کو ایمان روڑوں د فرعون په مقابله کې راي ته ثبوت وګورایم قال للملائ حول ان هذا لصائر عليم